Анжайнт ами калам передачэль. Хакыгат газетэлу редакцэлу лхалту кавазул кокарештана казбекранэлу центр дылым розутл. Администрацэлу минайлда хэлданчана бак алу нухмалу лилгун ва газетэлу худулзабигун. Бейцана газетэлда карал хисабас язул, почэлу раккалдасан угэлэн гуд абазул, подпискэлу ва цугидэлу. Тадбирэлда тутсабирайлуна, хакыгат газетэлу битэрау редакторасул ишалт уралэу Умахан Умахановасы. Ассаламу алейкум. Али Султанови на унжер тарцояги го хайгинже хасан мухлико онко нордурен маздай хорочуни кадида асля масала го нижер халикти вахма адама самуне газета хамизи газета самуне го нижер даура мехкуру жимго ам заман гадина го интернет халти социал имала алка ане умбату нира салдуе го ханжер асля салдуе го ха муалим замеги удиал чайх укан нижер го хмуго улу хамиги дал акал хамизи Если математиал хронологи рубрика бикургуле лугу, соки ниже рабо хасан мухир задруки, ниже рабо ахир заман цирикану мкел, суал кинал дабан гетинги, бак-бак алда алтези республи, то ниже ца исан аттаг бот, яу халу ханду усан ахайливи, сунут абежд аам халдан бутин, тимада бутик картвах, ам гизил мутатлани гу ухарнжи тазбек, алсан куралги шекулисту гузугу, ниже гун чагуя бухи мукизи ханжир, огин цивехи бьявнам ниже ца, حقیقت آن دام سه آن دار است پای دلری آن چای موخ بکر موگو ملک خانم چای روسی زیر حال از شکل از دار بکر موگا آن سیب و کنال یونیکات فنی نگه آن و آن ملک آب داری که پامونا نگیم چی قدری زوزی لشکر زی بکر زخه هنگی به سوال انجا تو ساتیرای مو رو چای و کنال کنی بکی قصیت آدوسی نام خانم جیتا از باولا تو فرم سیب نیجر فکر می‌کنست که امین آلوگو هیچ وقت اصلا نیجر حق قبض می‌کند. دیت سپوکو ابو تولی رو خر. اصلی آلوگو نوجت سا گازیت هگیت سالیزه نوجت سا تسلول. ادینام گازیت نیجت سا گریز. چرا که نیجر دیت سپوکو قبض شیم نیگی نیجت سا بنا جویت و آن جهان مطلب کریتیکا سوندی کرد از کلی شیم نیجر می‌داور که بچو مگی شیم قبض مطلب کینال دوبلیکا بیکینال تیال اورما Ағамзу бетсіне бұқыда, бетсіпақ қамызе асан айна кейдік өлтіе неже шәңгүл құл жүрекі неже азам халыда хәч бұқалды, ну, иншааллах өкейді бақыда. Хақиқат газета құл бет әрау редактора сузаместетіл Зикрула Ильясов. Газета шулар бұғы қан келсен көріне, сәң бұл құшу қалсан көріне, монса шулар келіне қалген бұғы, кин өтсі алқар бақсы جفان نیه چی حرکت با خواه نیشه نسلی بود سوزتی او خواه بود سی او خواه بود رایزی جا خواه بود سوزتی او این او تیلیوید نیو بود چونی دو تا خواه بود نسلی بود سو حرکت با خواه نیشه تاریخ خشو نیشه ادم وزو امور وزو به هر چی خشو سیدی ادم بیره خشو چونی دو سواز دو خواه بود سیدی که دو اما زیب تا حالا رو خواه رو جاتا کزمی خشو ها زینی توسیم سرگاه در حدین و دانش بگین آلما خش نیوش نوخ مخلص کتا خواه رو خواه قبول آمده баянги жерде хабурсизги мутакалда бутия дусун хабурсиги заяра буна. Ди арз мутуму азалды чу сана цилла анка юсон шу апрель бот солда. Нитла газета шу тут шуна тучер си номера са хэнди шу тут шу афу бетера лук ана махач да хадая. Хесу кизани кан шамил лубаса сулияс написан. Хиркияз у бак хун дур хуал сбак хараб жа бак хуал лачи дунгер элла элла сабу хесу му анцилла у хуцла анцилла у хавилу бахатика. هر بونیا پودیا نسخه سوندمان خانچر تا آرسون است. هر نسخه سوندمان انتقالو خوگورنی رедактор کی سونه چو؟ انتقال شروع لوگو جا قرار میخواد. پیش از هشمی خیلی زود لوگو است. گازتا آدم از حاجت هم کین گازتا جدید سریت کرد مسافت و از دیر پودیا
Харигу нүрдэ нэтэг мац нуу. Хаза бизэ халиф ат газет паз ялдэ хунзуна би крусина бина. Газета лу отдела лу редактор Кавсарат Сулейманова. Ручами хурматияу. Тоцэ сэну халы шоуэн гиэн чоха чанцонгу шантун дэлималдэ. Шона цой гиросы батли калилин аулалдэ. Ханэр адур чана учитэ замаздали хариятэ дэду. Ацэля цуавэ сона ласынахэ хвадарулэ хвадарулэ. Кэрту хайкэя шу рахтау мацат хумас алавазу. Бейцуни икуны хатур хамэгат ашу гурмаздэсан. Элдит адеги би цап монтуну бар калагит лезерак ал кишеза бизи лималази хакката со нурмазда рук ара конкурса ду хабаху. Эл конкурса да жигара ва калаги абу бук ада Казбек району шо цалду хавазги. Пида ниги рак алди кумару ан хаде ан нитлер умумуз рак азда итсаз да харибак азда шурал цара зу хабаху конкурс обит арбехалда. Идрак алды кулару анхаришли хадидан берцингу кхуарау рэкэзару ро халдаби рачидин азым шлималаз пхазыки кхуан. Рэмэ халдаги Казбек район оса шлималаз сикал акалшал мукалы. Сойги акалшалы бир умумузу хобол миллат ват иударистанев абротен алды тобиз араб конкурс. Хэлдаги акалшалы Казбек район оса гет алдон хаби. Хавса аталда газет алдабайли хумугу циен конкурс. Хэбугу рамун химал абрам тема алда тоби тулин. Бонтлин ан исанаги хэлда гэдинго жигарам ахалши цалдон хабаз хабумани учитель завазги ищи кэрбахани. Казбек район алдасы кахтал бида халдук улару дитса эмэр халды эмэзу кулу кахта зулу эдин хидал шалды да хэл кахта зул цэхэ хабулагу чанц улду. Росаватли гишуананиш. Хани улуге газетасу хасан бухбир сонук ау изводил Мухаммаду асу кагирит у ан эс баламун цехэх ки абун эхи жалоги батли тупал ан эдива алавиги. Тидин ки далдиды кулаган жисаан бух ара газетасу бухен уже жа апалда саги жеги шуахизги бугин эм тэзги хечин ару. Ратила нижер газетасу халду хамазу урбюргут адиги камулару. Руку ники джетсен зан хараката були руку никлерго милата су тарих ки цунизе, марс ки цунизе, адабият ки цунизе. Хев газетам далгейбан ху, тенисан цалдоле зуки гишу, кончон тарал тариха су анчалрак алды швейзаризе, марс ки адабият ки кинам го, но жена цидисан рак алды швейзаризе. Джера бен бутабирата не эсу хаба хутбитса деги эсу кгененкун, Исама Андреевич Росу Джеги Харакат Бахказигиниш Хадон Гуругу. Баркала Нужи Аллас Нужи Тавпир Краги Ха Хик Алшинал Ишаздиги Сахлиал Дегитайзо. Мухбир Шамай Казамбиева. Ручан Фурбатия, Милат Цоя, Мат Цоя, Рак Цоя, Рак Цоя. Жахац Эды Санги Дамит Ханамей. Дун Таба Белек Нухаду Шолигу Казбек Реоханды. Жапан шона адам жоқ қылбоқ. Дисса асыр айды қала. Итер маал адабия тасу маданя тасу хабасу мақала ди. Абула шиба милат тасу бигила кигу қатри. Со адабия со мац. Ван хаба бил қабил ли кибела персу тарих. Дисса удил қатола иқабу бажар арбхалада. Шик олак қабит асаришу. Итер адабия седебашуне. معارض شاعر زبزو قدر خبزو اسار از حق از خوازه هدیگو بیسون معارض بزی معارض ادبیات مدنیت از حق از خوالا معارض زروق را قیمشو تاریخ از حق از کن مخبر صدق کو بیس باشون دون کولا معارض ما سلو اوچیتلگین هدیگو دبید کو تاکت امیچولا معارض ما سخیما زماسولتو روگین زحمات بزوگین жақа ұңғынге бхалада, нетлер мацги, нетлер бұтсарги ботқуды пәчуданы, нетлерса хадусы ғелізі, чобобусы күрігу, чабухи тезіне чухан. Ниш хақиғаты сұхабу қабы, цөйел хису, цөйел ұна, ама хақиғат газеті құт ұла маару болғын. Хақиғат газеті ұсу, тарихги, бәчеті забизі, кәсу мацги, тұтсарги бәчеті забизі, кола, бажарула резку маару болзуха. Нижей ұлым ұрыбха, Нитлея кинезу гуэлло. Милатасу аамам тарихасы. Печерсиасы ома.
شاعر پاریزا گریوا روچانی مات تویا پیکرو تویا آدابیا کشلو دوزدیم اخیر زمان آتاق خانه دیسونه بیوگو خوالی بیوگو بارسوی اونی روگو رفت آمد سونیل دستورگو هیل راحت خوزان موگو دوزیم سیدگالتا شگرگوگی جانگو ریجارا رمرا براش آشوگی رمرو جیدی خورا موموزوگی قیمت هرولی اونگو اونگو یا معاروز اما که انگو مکوشی زود کچنگی هید نزو قدر خوبا قناعت داخل بگو دون گورو باتی باتیا خستو دوستان شوگی طولگ و کایا شوگی عدم و توتادری چیا که سلاح شون کارا بروس مطلدان چرا عدم دیز افرو کتا کب کنم که اولا دیه بود بز بود خلا اما زحمه شوگا شهر از دیسی میتی نرو تو حما عرلا تسا عمرو یشاب ها بمو گروسو بی شیما بروس مطلد اشاو بود نری خرم خلا هیده سایگوی شروع کنا، هیزو یه دیگه میگری راها کن شویده دا گوزین، بیچین هی مات خوالی کودا با بگی، کودا دا بگی هی مات سای کشاو بود نری کارم خوالا قوبا دست که بسی کسون احتیبه سو معلو تطرو مشورو جورنالیستا سو بی دیگه کشای کنا هی به سوالا پسا بیچه هستی را کنتو بیچنا راک دا مات اخیلی سکلیتی کهز گورین همون دیگو بگه سیبه تورکی زویزه بیشون دوتی نیکه دستان با شمایزی که اشوگی سوها برخان سیستا چیده هیس ویشو رو گوابون دیده که عمونگی مونگو عدا هرم رو جاک که خوی اشوگی بحالا دا قبول همیز با طولاری چوگی دالی کانسانگی که بگو که اکسو ناستان بسینا ملاتا بی یه ملاتا زمان چیده پاین بگینام هر جاک که قوش بگی عده بیر بالایی ما چل دخونگی ملاتا دخونگی وزوختا همات تاین گیرسو اوار مات چونی آدا سویرو خو هرولی دان دیشم از دیت سادو خد حدون هرولی معاین زود سا هیزی هم روس مات سختایم هرولی بگی بگونی کویر گی بورخون هرک گی بورخون خاق آده سلی گرام خون میتر معال مات سویز باتانی خواهی دون جاک جان را کرامون اولو کودی و رسولی گراع بگی تسالو سپاسی رو زمانی مانی نونک خاید بگونی رو گونی اوار زو کچوک خمسو اوار آدان دیگر رو کنسه بروز من سلکی بچون بگونی کین خانی که در چون مجرلی کینی تا که اولا فکرچ نکه احر رخ دل مقصد کودی وار کلو مجاقا گزیت هشو نکه رو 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 بگی چی کار رو کار رو بیچی نه هنی را چرا حقیقت هشو کودی رو خوشی با کمو که بامیلا با کلوان ما خندو دا دیب خلق احبودی ها بورا کودی ها بوجهی خود علیمون هشیه که دا گوری تو خلو تی با که لان خدو سبحاتی نگدان دیشی پاتریسکا حویزی که آشو بیچی نگورید آلا سون از دیدان دی کون حقیقت خالی زو قدر که برگو که خوبو که بالان سوار چی کن بگین آبو رو خزایی حویزی نوی بچنی حقیقت کزی تلو جوابی او سکریتر محمد حبیب محطو حبیل بسومت زواتی نوگو گزیل تالی انتبینید بسومار علاق کنچی آر علاق کنچی یعنی سکیل اخا گزیل تال دخیل خود رو این او بسدون اق او خراب بوگو عز عم چند گونو خد راک آلی مکرانا نقیینی نام کرکرانا ویده بیچون بوگو بیچون اگی بوگ انا گزیل تال حاق بیچی کدنی گی بچه دولارو داده تا به حاکم چیاس امیر عرب شوارو تغات که کلانگی روش که دیگه دو بی چیاس رو به چه دیگه بود اونا رو چند گونه حاوی کنن نکه این ایدامو از یعن پیکر بی خارونا خیوال و خارونا راک با دکان آب مکره آلیا به چه دیگه آب سگیر روحیه به چه دیگه سی کن بیا کن یکی روم رو آده جانی کی بوک آنی گید اون وخرا بی بوک و رزیل بی بوک و دین سگیر گیر گو توی تیل بوک آنی گید آنک دیر کلا خشکی که باقی بسنی دام آبازه تاسم خالی خدا جانی تولی بکی نبسا ایدین خدا خدا کنگی انشاءالله چاگو بوگی عن زمان آش روم رو باق بوگی عن زمان آش باجر رو حاو که حویزه دون گی بیرز باق حاو تولید گی حدو رو بیروگو دیو کنگا نهد بگو چردق جاق بیتزمیر پیکرو ها بلو بسلو اونیورسیتیت ها بخواد بیگی بلو بگو جورنالیست از فاکولتیتی لاریس کرده جورنالیستیتی شی با زمانی که به گوگل خوب و جورنالیست خوبی میشانه. هر گوشی از زمان آن بچانه دیده از حال به که به گوشان آن بچانه حقیقت گازت ها به حال که زیاد خیلی آدمی گو تو نجات خیلی که از دیار حاجی و فیست هم فکر کرد رو آنها. این دست نرخ هر گوشی از زمان آن بچانه خود شونی بیچی و آج اونا رو حقیقت گازت ها بیگوره خود. تو فیلم هم میگه میلیارد گازت هست.
بازی با تو رادیو با تلویزیون از تلویزیون یا این از بیشتر جامعه دیگه چیزی جدا داره دیگه چیزی برای دخواه این چیزها بیشتر از وقت داره دخواه ولی دو هتلگی از یه عمرات ولا رم رات کنه رو خواه دو یار سال دو خواه یه عمرات یا دو بوجی یا دو دارم دیگه چه پدری ز مسجد بود یه پدری ز بود کنه تنگو پیکو زهیر هنوز تنگو تاریخ خواه کنه تنگو مات خواه کنه آداب بود یه حرمت بود یه رات همانی رات با نیز وقت را گیرو کرد یه چند خبر گیاری زیرو کرد و هنگی گیاری زیرو کرد خبری مارکی زیرو کرد یا کسی عیب بگو کیم بگو آنی گیم یه دست داره پیکر بی واری داره پیکر بی خبر او هزت سی کن جو بی حالا یه من رات همانی دختر خالق نیز غزیل گیرو کرد خبر گیاری زی حقیقت غزیت ها صحح حقیقت غزیت ها حاوت کرد مخفی زمان س عبوری جبر حالا دکتر آرده قرار می‌سیم بکنم رسولی که فرو معلوم از غزت هایی هم نبود معلوم از غزت هایی که غزت هایی که کیم نزدیک حکم دادن حالات کن که کلی میت آرمی که آرمو نیکن معلوم از غزت ها معلوم از شیوه چیه سپتی نجات سگی خبر نجات سگی هر دوخت عکتاتی همیش کنیم این تشریق ابتدی نمیگه دیتامس آخه ما بیزی کیم و بازاری زی لسه کی جبرم این شیوه چیه سو عکتاتی میگویی به اون اشکال بیشتر است سبک خراب پنسیال دوغیو پنسیانیل است شش زن بکاو یا بیشتر از صد دکان است شش زن بکاو شیو چیز عکالتی هاولی بگونانی دلیل تکلیفونا ای ولی زیکانانی بکی نیکولا خانی تگو مارس رو بی نیکولا تسرال دی نیکولا تاریخ تا بی آدابیا تا بی مدنیا تا بی روتی بکی نیکولا داره اگر روتی هیچ کدومی رو بی تروهونا در هر روتی مجبور خوزازه مجبور که بکی نخواهد بگی نوش که هر دی آحیزه شیب با پول حاکی همون چه رو کنیش بعد اگه پدی یا پریم ادی مسئله میگه که گرفت خون بازار ولار جا که امیر در جمهور با کاکی زیگی آبی زیکولی بگی آبیم نبود لغونا بازار ولار جا که زمان دی زحمت ها بود زمان دی دعوتیه با خیشون بگو این چیزا میگه اصلیه مرادی میگه سبب حرکت کی بگو نتگو تاریخ، نتگو مدنیت، نتگو آدابیت، نتگو ماتس، جونی. همچون نتگو نتگو تیمال از خدوسیم ایلا خدقید بید. همچون همیزه دوانانی، همو کنجه دیشون خودیه تاریخ این آبو میگیسیم دونه خیلید کدارو. نتگو نتگو سباق کهون حبیج کنانی، متهدی سپاه آلی رولی رولی خلاچ هرم ایلا چیه ایلا دوکه در آدن اخر همچون آبو یشی نجرو کرد. کی آرام کرد روز مارکت بکار مارکت کسانی بکار بیه همه لیه هیچ کو بکی نیست حالا حالا نجات سگی باق خوری بگو نجات صدق هیچ کسان روت کسان صدق حال کیزه نجات پاره کمی خبیزه نوجوی کی ساختی کردی پاره خبیزه بازار دار خبیزه صدق نجرو بمانی نجرو خدا رو بگو رضی الله بگو الله رضی الله Газета шол отдела шол редактор Зульфия Хажиева. Дида чала эмир на журналиста чай. Дида колхан, что кино, дида чали шина чай. Гол сабавтун, ди нужен айрон би болтыр юбилон. Цо, халихат ичи озда вокруг, арами ди ракросну, и мата нужда сабавтун. Дида гол чазы бакал тробица, цапшлика вдуга маса биги, жипу хаупу ракатли. Гер колод ну нужен чазды хам. Ви бакало нажав абиацу и ви нажав чац бицу немацки. Нажав бугу бирци намац. Цо рада там дешон, кафале, циги, нежи цо адмарла ца адмон. Хапсади ца хочули ачиш хаца цо лжал хам, ахирал ги жоги хам. Нажи цо баца бгон, сэрлелял ги харунки, саки ги рада там дешон бицу на. Един туда нажав бакало, един бирци намару мац бицу немацки. Бугу бакало маана буги чай ви, айзам бахар чихи бичу нажав. چاز اتفاقاً دیده بیت خلیوگو دیدیمگو مخصر رو خوچ امیره چایی رو بنوش دیدیمگو دیده این سال حدوزا بگیروگو همی سامنال چورد احمد پاشا زمین استراغ امابر بلانی اول خوانا همچی زیکرولا یاساف خوگیوگ هم صدق صدقلی هفتا دیده همی چایی خواهی کنم زرش شوستا دینو چی شوچم هم دینو چی واسکی چایی خواهی همه بیرگم ادین که دال مجوی بکالا همدل این سوال این ادبی همون آسو هم بودو هم افیال بودو کرد خب گیغا پاس پارا کشگیو و اسلام علیکم دیر سو در زرگ هم بغتر حجیف ایوانی پرکتیکا شروع گون گوز بودن شروع گی زمان اشخا اغوز قدیم گو دیرد ناسر کم مکمت لحاسو گی پارا کشگیو و اسلام علیکم کس بی کش مراد دیر بود اسلام علیکم کس بی کش مراد روز ایکم بو گو دیر دور هالمون روزو هز در بیر چارو بو چارو تما چرخ
хөл багхын бичээр чөлөн битлүүг юм. Чамрихын бол асар бийсэн уу баг, хоруй хэл чөлөл дээр чи бол ухтус, бергүн бүгө хасраад тэр зэхэн юм. Ади бүгө цалэм бүрийн хинаурак. Рау бихуур эл хаул дуршуулас да шот бит үнтэвийсэ гасхун бүгөдер. Кина кина бирад бүр бүтгүрэн, бүтгүрэн рах асмүгүд үтэ ахүлэн. Галахын чанхүлэн чатхил ол харал, химал ян кола бай хуй химулэн. Эз үцон недельхи, эз үчилчили, чуахут бүгө битса мерчүрлэн. Чангижу бихарау, чангижу харау, хайбусан адирни дуда берчүрлэн. Дур бедцентли алки, дур кунчи алки, куя дивосан адон духи шарагу. Ассалам алейкум, Казбек Ашурат. Ротликум угодир дурал мурзух, хаску адам азух. Бих я кыркле, карамда я бихону адал улезе. Ну же, некхана, калам передача лук. Ханжайн тами, кечба аналук. Роса семуна рей, о нелхо я звукоди дай хуле, гудушай и вещи земун квадуле, киедун шани ки букоце холе, букоце холе. Аско бежи гибач инчо,
хани чашлу барахи хурмада хвачу адие салам гечун курбосу лешу бацада гурони хими бехичо хими бехичо Барвич то будет сон. Есть наша чоники квадра воротли. Килишеда, барвич то будет сон. Я не могу, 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 я не
Ахуке, ахуке,
ნახე ახლა.